جهاندار نامش سیاوخش کرد، بدو چرخی گردنده را بخش کرد. پرستارانت با وی هنرهایی که شایسته شاهزاده است یاد دادن نمیتوانند. این هنرها را با وی من میآموزانم. از رستم دستان دیده برای فرزندم استاد بهتری یافته نمیتوانم. بگذار سیاوش با تو برود. درود بینندگان گرامی، نمایشنامه‌های تئاتر نقش مؤثر تربیوی دارند، نوبت از آنکه کدام نمود ژانر است. گاهی محتوای یک نمایشنامه ما را با صحنه‌هایی روبرو می‌سازد که در آن هم خوبی و هم بدی را در می‌یابیم. انسان‌های گوناگون پیشه و گوناگون خصلت را در این یا آن نمایشنامه به مثال حیات واقعی می‌بینیم و البته سیمای چنین قهرمانان اثر را تنها و تنها هنرمندان کسبی با مهارت بلند نقش آفریده می‌توانند و از میان همین گونه شخصیت‌ها ما امروز نفری را دعوت نمودیم که سالها باز در صحنه تئاتر نقش می‌آفرند. البته چهره‌اش، استعدادش، صدایش برای هر یکی ما آشناست. بله، هنرمند دوست داشتنی تئاتر و سینما، هنرمند تئاتر دولتی اکادمی دراموی به نام ابوالقاسم لاهوتی، قهرمان امروزه برنامه نقش هستند فیروز عمرف. درود، خوش آمدید به برنامه. سلامت باشید. تشکر. خوشحال از آنم که امروز همصحبت و همراز شما قرار دارم. ما نیز. سلامت باشید. در برنامه امروزه نقش ما البته نمایشنامه داستان سیاوش را انتخاب کردیم که با این نمایشنامه اهل تئاتر توانسته است در فستیوال آزمون تئاترهای کسبی پرستو 2025 شاه جایزه را صاحب گردد و از فرصت استفاده برده شما را تبریک میگویم برای این دستاورد بی‌نظیر. تشکر. شما نیز در این نمایشنامه البته یکی از نقش‌های مرکزی را آفریدید و نخستین سوال ما چنین است: سر موفقیت این نمایشنامه در چیست به فکر شما؟ در استعداد هنرمندان و یا در انتخاب موضوع؟ هرچند یعنی برای موفق شدن آن نفران زیادی تلاش کردند. بله. شما در این جا پرسان شدید که موفقیت این نمایش در چی بود؟ من فکر میکنم که در مجموع، یعنی که اول از همه خود همین اثر یکی از اثرهای بی‌زوال شاهنامه ابوالقاسم فردوسی است. دوم اینکه موضوع اثر به نهایت ضروری، لازمی و دائمی است، جاودانی است. و نهایت موفقیت نمایش باز در آن است که این نمایشنامه را رژیسور جوان با لیاقت بهرام قربانزاده با دید نو، با نگاه نو پیشنهاد نمود و بسیار هم پیشنهاد خوب بود، به نهایت پیشنهاد نقص و قابل قبول همه اعضایان حکمات گردید و این چنین چند نمایشی که ما پیشکش کردیم برای بیننده ها، آنها نیز دست جمعانه همه این نمایش رو خیلی خوب پذیرایی کردند، قبول کردند و ما از این خیلی شادیم که هم صاحب جایزه شدیم و همچنین یک نمایش برای بیننده های خود پیشکش نمودیم. بله، شما درست گفتید، یعنی داستان سیاوش یکی از داستان های مشهور شاهنامه بی‌زوال ابوالقاسم فردوسی دانسته می شود و شاعر توانسته است که خصلت نیک انسانی، نکوکاری، حقیقت گویی و زیبایی را پیش از همه در سیمای خود سیاوش نشان بدهد. طینت دیگر قهرمانان اثر نیز در این نمایشنامه البته جایگاهی خاصه دارد. از جمله نقشی که شما آفریدید البته برای هر یک بیننده پندنامه بوده میتواند، درست؟ بله، شخصیت کیکاووس در شاهنامه یکی از شخصیت‌های بسیار برجسته ترین می باشد. عموما در شاهنامه ابوالقاسم فردوسی دو نمود شاهان را تجسم کرده است که یک گروه آنها پادشاهان می باشند، سروران می باشند که برای آزادی، برای بخت، برای سعادت، برای بهبودی جامعه از روز ازل تلاش کرده بودند و تلاش میکنند و گروه دیگری شاهان تصویر شده است از طرف استاد بزرگ ما نابغه تمام دنیا ابوالقاسم فردوسی.
شاهانی هستند که در خود کمبودی ها دارند، ناقصی ها دارند، خودخواهی ها دارند و شخصیت کیکاووس نیز چون یک شخصیت بسیار پرتضاد است. از یک طرف شاهی است که به نهایت جامعه را در دست گرفته است، سروری خوب دارد، از طرف دیگر خودخواهی دارد، خودبینی دارد. ای کردگار سپهر، خداوند هوش و خداوند مهر، همان که های گیتی ز توست، نیاییش ز فرزند گیرم نخست. بیازمایدش در هنر، زیر و سر دستان، یعنی که فردوسی ببینید لحظه های گوناگون زندگی را در اثر خود تصویر کرده است، هم خوبی، هم بدی، هم شرف، هم ناموس، هم خیانت و هاکذا و هاکذا. از اون جمله داستان سیاوش و سیاوش، سهراب ها، این شخصیت هایی هستند که برای در تاریخ آدمیزاد چنین شخصیت ها بسیار هستند که برای بهبودی مردم، برای بهبودی خلق، برای بهبودی جامعه جان خود را نثار کرده اند. چنین شخصیت های بزرگ و آنها در سن جوانی چنین یک خردمندی ظاهر کردند، چنین یک جانفدایی ظاهر کردند و برای وطن و برای جامعه خود خدمت های شایسته و چنین شخصیت ها دائم هستند و خیریت که چنین شخصیت ها هستند که جامعه، وطن و عموما مملکت با خیرت آنها، با وفایی آنها، یعنی که دائم در امان است. من فکر میکنم کیکاووس در این نمایشنامه، در این اثر، یعنی شاه است تیزخشم، زودباور و جنگجوی، یعنی شاه است که خون ریختن و گنج و ثروت به دست آوردن را باعث شهرت شاهی میداند. بله. پس همین انتخاب قهرمان پیش از همه به شما چی داده توانست؟ در این راستا باز بگویید که از آغاز فعالیت، از ابتدای ایجاد خود تا امروز کدام نقش و یا کدام نمایشنامه در عمق قلب شما جای گرفته است؟ برای من بسیار دشوار است نامبر کردن که کدام از قهرمان‌های من در جای اول می ایستند و دیگرش در جای دوم و سوم. خوب هستند چند قهرمان‌هایی که من با کمال میل نقش آنها را آفریدم و می آفرم. یکی از آنها در خود همین داستان ظهور سهراب که من سالهای پیش آن را روی صحنه آورده بودم و در آنجا نقش رستم را بازیده بودم. یکی از نقش‌های دوست داشته ترین من است و من نیت دارم که این اثر را بار دیگر روزهای نزدیک روی صحنه بیارم، در دیگر تهیه، در دیگر نمود. و همچنان دیگر شخصیت کیکاووس که بسیار شخصیت پر اختلاف بود، بازی کردنش هم عجایب بود، چون که در صحنه وقتی که خاراکترهای برجسته هستند، بازی آنها برای هنرمند یک تکان می‌دهد که پهلوهای گوناگون خصلت، خاراکتر انسانی را تجسم نماییم. و وقتی که فرض کردیم بسیار وقتا متاسفانه چنین می‌شود که اثرهای روی صحنه می‌آیند که قهرمان‌ها بسیار یک رنگ هستند، بسیار به اراده هستند، یگان خاراکتر مستحکم، اراده مستحکم ندارند و در چنین وضعیت برای اکتور بازی کردن بسیار دشوار است و نقش هم رویکی و سطحی می‌براید. اما خوشبختانه شاهنامه که از گفتیم اثرهای بی‌زوال دنیایی است، بسیار قهرمان‌های برجسته، پر اختلاف، تیز و تند و گوناگون دارد که برای هر یک هنرمند بازیدن آنها این یک فخر است، افتخار است. و من نیز نقش کیکاووس را بسیار دوست داشتم در این نمایش، چون که بسیار صحنه‌های جالبی دیدنی دارد و بسیار زد و خوردهای شدید دارد و من تا درجه توانستم آن را به انجام رساندم. بله، سیاوش که مثلا پسر شاه
نگاه کیکاووس بود ولی در تربیه رستم به کمال میرسد. درست؟ بله. این نقش که بر عهده هنرمند جوان شاهمراد بود، بله. و فکر شما تا چه اندازه از عهده این نقش هنرمند جوان برآمده توانست؟ درست است. من اولش که خیلی خرسندم که شاهمراد به نزدیکی تئاتر ما آمد و چنین یک جوانی با استعداد و با لیاقت، جوان زیبا که برای ما هنرمندان تئاتر لاهوتی که یک قسم زیادی ما علاقه سن و سالمان به جای رسیده است و چنین قهرمانان جوان در تئاتر همچون آب و هوا ضرورند و لازمند. بسیار خرسند شدم که او آمد و یک باره چنین یک نقش مرکزی به عهده او گذاشته شد و بهرام هم به یگان شک و شبهه این نقش را با او باور کرد. نه من با پدر بی‌وفایی کنم، نه با اهریمن آشنایی کنم. کی من تا تو را دیدم مردم، خروشان و جوشان و آزردم. یکی شاد کن در میانی مرا. ببخشای روز جوانی. آخر تو مرا به جای مادر هستی. تو همسری شاه بانویی. مگر از تو چنین گناه شایسته است؟ شاهمراد بسیار یک خصلت خوبی داشته است که دائم در تکاپو است، جستجو است، میکوبد، میپرسد، خودش پیشنهاد میکند و شاهنامه را خوانده است، خیلی خوب خوانده است و نظم میداند. تمامی قریب که تمامی اثر را وقتی که ما هم صحبت شدیم، وقتی که ما مشق میکردیم، پیش می آمد ما در گفتگوها، بحث و مناظره ها من میدیدم که تا چه درجه سطح دانش و فهمیش شاهمراد خیلی بلند است و همچنان دیگر کسب خود را خیلی دوست می‌دارد. هر نقشی که با عهده‌اش گذاشته می‌شود بازی می‌کند. بغیر از آن که به نزدیکی سیاوش رو بازی کرد، دیروز ما یک نمایش نو از روی اثر تورخان احمدخان رو تماشا کردیم. وزارت فرهنگ آن را قبول کردند و شاهمراد در آنجا یکی باز از نقش‌های مرکزی عادل شاه را خیلی خوب بازی کرد. استاد بودن حالت‌هایی که نگاه و اندیشه شما هنگام اجرای این نقش دیگرگونه شود و شاید از انتخاب این قهرمان راضی نبودید و یا برعکس از خصلت این قهرمان افتخار می‌کردید. اصلا من یک خصلت دارم که برای مثال کدام قهرمانی که نباشد اول کوشش میکنم که کی بودن و چی بودن و نگاه وی، نظری وی، شخصیت وی رو جستجو کنم، دانم که این آدم برای چی زندگی میکند و چی مقصد و مرام دارد و عموما هر یک انسان در زندگی همین فکرها رو در سر خود جای میدهد و با همان نگاه کرده کار و رفتار میکند. برای من وقتی که این آن قهرمان داده میشود، به عهده هنرمند بگذاشته میشود، باید دانی که همین نازکی های آن قهرمان، آن شخصیت، آن انسان رو دانی، چون که هر یک انسان یک دنیا است، یک دنیای دیگر است. برای همین هم اون دنیای قهرمانه کی بودن چی بودن وی باید، اگر که وی مواد امروزه باشد، خوب ما اکنون میدانیم که امروز زندگی ما چگونه است، جامعه کدام طرف می رود، در دنیا چه واقعه و چه حادثه ها است، آن رو از روی همین دیدهای خودمان کوشش میکنیم که روی صحنه بیاریم. اما وقتی که این یا آن شخصیت یا قهرمان اثری فرض کردیم تاریخی است یا اینکه از دنیای دیگر است، فرض کردیم از اروپا یا دیگر است، ما اینجا مجبور میشویم که همان دنیای آنها را بیاموزیم، محیط آنها را بیاموزیم، یعنی که رسم و آیین آنها را بیاموزیم، سر و لباس آنها را، چگونه سر و لباس میپوشیدند، چگونه رفتار میکردند، سخنگوییشان چگونه بود، همه این را آموخته روی صحنه میاریم. و باز یک چیز دیگر است که نه همه وقت متاسفانه فکرهای هم هنرمند و هم کارگردان با هم موافق میافتند. در این جاده ما باید یک صبر و تحمل و این چیزها را به نظر بگیریم و در بحث و مناظره ها پیش از همه وظیفه و کار خود را به نظر بگیریم و بین یکدیگر صحبت و مناسبت همون به طور باید باشد که برای یک کار، برای یک هدف ما باید زور زنیم و اون رو روی عمل بیاریم. کارگردان جوان بهرام قربانزاده عجب کاری خوبی کرده است که راه آورده است به چون یک داستان تاریخی. البته لحظه ها یا اینکه صحنه های دلریش کننده در این نمایشنامه خیلی زیاد هستند. بله. و پس کدام لحظه یا اینکه کدام سوژت این داستان از جانب کارگردان تکمیل یافته است؟ بهرام هم یکی از همون کارگردان های جوان با لیاقتی هست که دائم میخواند
доим дар мутолиа аст ва мо вақте ки бо ҳамроҳӣ ӯ баҳсу мунозира кардем ман дидам ки вай тамоми шоҳномаро аз худ кардааст хондааст ки ин кори ҳар кас нест ҳар ҳунарманд нест мутаассифона бисёре аз ҳунармандони мо камтар ба адабиёт умуман ба мутолиа даст мезананд ки ин камбудии мо ҳаст ва бояд мо ин чизро бартараф созем вақте ки мо ҳунарманд ин касбро интихоб кардем ҳатман бояд дониши худро савияи дониши худро баланд бардорем то ин ки мо як чизи гуфтание аз рӯи минбар саҳна барои ин минбар аст аз минбар ҳама гапа гуфтан мумкин нест гапҳои бисёр лозима дуруст ва фикрҳо ва ақидаҳои бисёр баланд бояд садо диҳанд барое ки ин чиз шавад бояд худи ҳунарманд худи коргардон бисёр бисёр тафаккури баланд дошта бошад маърифати баланд дошта бошад фарҳанги баланд дошта бошад то ин ки тавонад ба ин васила чизҳои дидании тамошобоб ва бисёр баландро рӯи саҳна биёрад. бале яъне зинда кардани чунин як асари пурмуҳтаво пурмазмун яъне достони сиёҳуши шоҳномаи абулқосим фирдавсӣ кори саҳлу сода нест вале ҳунармандони театри давлатии академияи драмавӣ ба номи абулқосим лоҳотӣ тавонистанд ки ҳар як нақшро хеле моҳирона офаранд. кадом саҳна кадом лаҳзаҳои ин намоишнома шуморо бетаъсир намонд? лаҳзаҳои нас бисёр буданд. барои мисол қаҳрамони асосии мо сиёвуш хусусан наши худро хеле хуб офаридааст аммо саҳнаи охирине ки вай муроҷиат мекунаду гап мезанад бениҳоят як ҳолати риққаткунанда тамошобинро ба риққат меорад ҳатто баъзе ман дидам ки баъзе аз тамошобинҳо баъзе аз худи ҳунармандони театр дар ин лаҳза оби дида рехтанд чунки бениҳоят мутаассир буд бозии шомурод дар ин лаҳза. як лаҳзаи дигарро ман бояд қайд кунам ки унҷо як нақши бисёр хурдакак аст эпизодӣ дар иҷрои умеда раҳимова актрисаи театри мо вай бояд пӯшонад он гуноҳи судобаро ҳамчун каниз ва маҷбур мешавад дурӯғ гӯяд ва ҳамон саҳнае ки ман вақте ки бо ӯ мехӯрам ва мепурсам ки кӯдакон аз они тоанд ё аз они каси дигар вай ин саҳна ҳамин хелхушрӯй офарид ман вақте ки вай хам мешавад тамоми баданаш меларзад. ин доду фиғон аст барои чӣ? бону судоба кӯдаки мурда таваллуд кардааст. нигоҳ кун нигоҳ кун ҳақиқат чун офтоб равшан аст. ман ба ту гуфтам ки сиёвуш бо ман чӣ кард ту ба ман бовар накардӣ ба гуфтори дурӯғи ӯ фирефта шудӣ ӯ ба ман даромехт бачаҳоямро дар шикамам кушт. худи баҳром ҳам бештар кӯшиш мекард ки ҷавонҳо зиёдтар дар намоиш банд шаванд хуб дар баробари устодо ва хуб ино буданд ки ҳамаи саҳнаҳо пайи ҳам чида шуданд ва ҳар чӣ ки зиёдатӣ буд аз миёни достон зиёдатӣ ба маънои он ки яъне саҳна як чаҳорчӯбаи худашро дорад ва танҳо дар ҳамон чаҳорчӯба метавонӣ кор кард яъне баъзе чизҳое ки барои саҳна бори зиёдатӣ буданд аз намоишнома бардошта шуданд яъне аз пьеса ва ҳар чӣ ки мағзи гӯем ки ин достон буд ва бобои фирдавсӣ воқеан ҳам бузургтарин устоди сухани назми дарӣ ҳаст. ман болотар аз фирдавсӣ дигар ҳеҷ драматургеро дар дунё вонахӯрдам. аз фитнаву яъне дасисаҳои дарбориён дар ин намоишнома киҳо кадом қаҳрамонҳои асар пештару бештар хабар меёбанд? хуб яке аз ин шахсиятҳо ин нақше ки аъзам бозида буд нақши гарсеваз дар ҳақиқат дар достон шахсияти бениҳоят манфӣ саропо манфӣ аст ва ин нақшро аъзам бениҳоят хуб бозӣ кард ва ҳатто он ҳайати ҳакамоте ки аз Россия ва дигар шаҳрҳо мо даъват карданд имсол омада буданд онҳо ҳамин чизро қайд карданд ва яке аз нақшҳои манфии
дар рӯи дунё дар асари Отелло ин ягон мебошад ки ҳама вақте ки ягон нақши манфии дигарро дар дигар намоишҳо мебинанд ҳатман ба вай баробар мекунанд чунки дар манфигӣ гӯем агар ҳам хел ба истилоҳ ибораи истифода барем дар манфигӣ яго дараҷаи аввалро мегирад то ба дараҷаи он шахсияти бениҳоят нопок аст ки коре мекунад ки ба мақсади худ мерасад Отеллро бо хоними худ Дездемона ба ҷангу ҷидол меорад ки Отелло аз рашк зани худро мекушад ва баъд пушаймон мешавад вақте ки мефаҳмад ва аъзои ҳакамот ба ҳамин ягои Отелло нақши аъзамро баробар карданд ва гуфтанд ки хеле хуб офаридааст ин нақшашро. Сиёвуш худ подшоҳ аст. Пойтахт, ганҷ ва сипоҳ дорад. Акнун холисаш ҳам ҳаст. пас аз чанди ӯ ҳеҷ касро ба кас нахоҳад шумурд ва аз Афросиёб фармон нахоҳад. моро аз Эрон бад омад. подшоҳ марди эрониеро мепарварад ки ду шери ҷаёни мо чун гурӯй ва дамур аз чанголиён нопокдил хору забун гаштанд. дар шигифтам чаро подшоҳ ӯро ин қадар бо меҳр менавозад. хеле нақши мушкил буд. ҳатто як замоне коргардон Баҳром Қурбонзода мехостанд ки аъзам яъне ман аъзамро ки ба ҳайси актёр будам бо як ҳунарпешаи дигар яъне нақшамона иваз кунанд. баъдан худдорӣ кардам ва дигар устодоям гуфтанд ки не ин нақш хеле вазнин аст ва ҳар кас тавони бардошти ин нақша надорад ва ин воқеан ҷои муҳобот ҳам нест. ва хушбахтона баъд аз иҷрои намоиш ки мо нахуст намоиш доштем ва чандто иҷро доштем то парасту ва ҳар касе ки ин намоиша медид ва ҳатман аз кори ма аз гӯем ки он образе ки офарида будам истиқбол мекард воқеан ҳам ва ҳатто гоҳо шӯхиомез карда мегуфтанд ки ту хеле одами хуб набудӣ. яъне ба воситаи гарсеваз яъне минбаъд Эрону Турон ба ҳам мешӯранд, ҷанг мешаванд ва ҳатто Афросиёб фармон медиҳад ки яъне Сиёвушро ба дашт бурда сарашро бибуранд. пас ҳунармандро аз ҷиҳати эҷодӣ ба фикри шумо чӣ ба камол мерасонад? таҷрибаи зиёд ё гузашти вақт? пеш аз ҳама таҷриба бо ҳамроҳии гузашти вақт. чунки фаҳмишу бинише ки ман чанд сол пеш доштам то аз ҳозира хеле фарқ мекунад. фарқи бениҳоят калон мекунад. чунин як мисол аст ки дар ҷавонӣ одамо мегӯянд ки кошки ҳозир ман ҳанамухи ҷавон мешудаму леки фаҳмиши имрӯзам мешуд ва нақшома тамоман дигар хел бозӣ мекардам ба таври дигар. ва албатта ин як тараф, тарафи дигар ҳунарманд ҳамавақт бояд дар талош бошад, дар кӯшиш бошад, ҷустуҷӯ кунад, болои худ меҳнат кунад. ҳунарманде ки болои худ меҳнат намекунад ба ягон ҷой намерасад. албатта ки достони Сиёвуш яке аз асарҳои фоҷиавӣ буда хонандаро мутаассир мегардонад ва Абулқосим Фирдавсӣ ҳамчун шоири ватандӯсту ватанпарвар тавонистааст ҳодисаву воқеаҳоро тариқи панду андарс яъне барои насли имрӯз маънидод намояд ва албатта ҷавононро омӯзиши хуб низ медиҳад. дуруст? бале, умуман ҳар як асаре ки рӯи саҳна меояд бояд дорои чунин як анъанаҳои хуб бошад. яъне ки дар саҳна на ҳама чизро мо бояд ҷой диҳем. чизҳои баргузида, интихобшуда, беҳтарин чизҳое ки барои тафаккури инсон, барои маърифати инсон ва фарҳанги инсон метавонад як таконе бидиҳад. барои ҳамин ҳамчунон як достони бениҳоят бузург, достони Сиёвуш рӯи саҳна омаданаш ман фикр мекунам ки бисёр ҳам зарурӣ, лозимӣ ва айни муддао мебошад. як порча агар иҷозат бошад аз Шоҳнома мехонам. ба бешини ҳол
قرائت خیلی عالی و البته چنین مصرع‌های بلند مضمون را تنها آن نفرانی درک کرده و قرائت میکنند که مثل شما دانش کامل دارند و البته از این گفته ها، از این مصرع‌ها ما نیز یک جهان معنی میگیریم. چون میدونیم هنرمندان 1 ساعت و 18 دقیقه روی صحنه هنرنمایی میکنند و البته این کاری سهل و ساده نیست، ولی هنرمندان حرفه‌ای تئاتر توانستند همین گونه صحنه‌های جذاب، همین گونه صحنه‌های دلریش کننده را برای تماشابین خوب رسانده توانند. کمی از انتهای نمایشنامه بگویید. از نقطه نظری زد و خورد، از نقطه نظری بحث و مناظره ها، عموما کارگردان خوب باید به درجه اثر را تهیه سازد که کلمیناسیه، یعنی نقطه نهایی اثر وقتی که در آخر نمایش با وقوع پیوندد و با همین بعد از آن به آخر میرسد، باید خیلی و خیلی برجسته باشد تا اینکه برای تماشابین متأثر باشد و همین چیز در این نمایش وجود دارد. و چخیلی که من گفتم، آخران منالوگی که آخران سخنانی که از طرف قهرمان اساسی داستان سیاوش در اجرای شامراد صدا میدهد، همین چیز را دلالت میدهد. در ایوا که رنجم نیامد بسر، مرادم بودی آشتی با پدر، دو شاه را به هم آوریدم بسور، دو کشور دو خلق را سپردم بسور، ولی در میانه فتاد کی نخواد، شدی روزی روشن کنون بر سیاه. نه پیران مرا هست پشت و پناه، نه رستم رسد پاولین رزمگاه. تشکر برای صحبت بسیار هم صمیمی، برای آنی که شما اطراف نمایشنامه داستان سیاوش به ما برای بیننده و نقش خود معلومات دادید. سلامت باشید. تشکر برای دعوتتون. درست است که از روی این نگاشته های بزرگان تا امروز ده ها نمایشنامه های اخلاقی و معنوی روی صحنه آمده است که ما تماشابینان البته چنین اثرهای تاریخی را هم درک می نماییم و هم غذای معنوی می گیریم. از این رو تئاتر قادر است که در عمق دل تماشابینان راه یابد و در تشکل روح و روان و معنویات انسان ها تاثیر رساند. به مثال نمایشنامه داستان سیاوش تئاتر دولتی اکادمی دراموی به نام ابوالقاسم لاهوتی که منظور هر یک بیننده گردید. اینجا برنامه نقش انجام یابد و بار دیگر خاطررسانی میکنیم که قهرمان امروزه برنامه نقش بودن هنرمند دوست داشتنی ما و شما فیروز عمرов. خیر عزیزان، تا برنامه های دیگر.